اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا رب مان نه عالم دين نه فقه آهيان نه مراقبا ڪيان ۽ نه ئي مون تي مناقشا ٿين مان شاعر آهيان منهنجي شاعري اها مصوري آهي جنهن تنهنجي نقش اڃا مڪمل نه ڪيو آهي يا رب مون کي مهلت ڏي. منهنجي منهن قلم کي طاقت ڏي ته تو کي چٽي سگهان، ته تنهنجي شفق کي پنهنجي ڪائونس تي لاهي سگهان ۽ ان کي سورج مکيء جي جو کيت بڻائي سگهان ته تنهنجي درياهه جي انهيء پاٽ وانگر ٿئي جنهن تي چنڊ جهلڪندو آهي ۽ تنهنجي چهري جي تشبيهه ٿي ويندو آهي. جي ۽ جي مان روح انساني ڏسان ته ان ۾ مون کي تون جلوه گر نظر اچين. يا رب! منهنجي دل ۾ ڀٽائي واري ڪيفيت پيدا ڪر ته مان ڪاڏي ڪاهيان ڪرهو چوڏس چٽاڻو. راڻو ئي راڻو، ريء راڻي ٻيو ناهه ڪي. يا رب! مان ايترو فاني في الفن ٿيان جو فنا في الذات ٿي وڃان. منهنجي هر لفظ کي اها صداقت ڏي جا صبح ازل کي هئي ۽ شام ابد کي هوندي. يا رب! منهنجي شاعريء کي اها صدا بڻاء جا ڪنهن وقت ڪوهه طور تي اڀري هئي ۽ تنهنجي جلوي جو تاب سهي نه سگهي هئي. مان تنهنجو آهيان، يا رب! مون کي پنهنجو ڪر. مون کي پنهنجو ڪر. يا رب! مان رومي ته نه آهيان جو توتي استاري جو ڪمنڊ ڦٽي ڪيان. مان توکي ان وقت ڏٺو جنهن وقت سرهه جي وڻ ۾ گل ٽڙي پوندا آهن. تون بسنت جي هير وانگر ايندو آهين ۽ دل تان سارا دک مٽائي ويندو آهين. يا رب! مون توکي ان وقت ٻڌو آهي، جڏهن شفق جا شعاع ڦهلجي ويندا آهن ۽ واهيريء جي وير پکي پويان چون چون ڪندا آهن. تون انهيء سانت ۾ به هوندو آهين، جا سنڌوء تي چانڊروڪيء ۾ هوندي آهي ۽ جنهن کي لهرون پنهنجي سرگم ۾ چڀي وٺنديون آهن. يا رب! جنهن وقت ڪتيون ڪر موڙينديون هيون، تون ڀٽائيء جي يڪتاري مان نڪري اڀ جي هر تاري تي ڪيئن پهچي ويندو هئين؟ مان ان جو عيني شاهد آهيان. يا رب! منهنجي شاعري ڪنهن تشبيهه جي ڪارياڻي نه آهي. ۽ تو لاء تشبيهه ڇا لاء سوچي؟ جڏهن ان خود تي تو کي ڏٺو آهي، ٻڌو آهي ۽ تنهنجيء خوشبوء کي محسوس ڪيو آهي. يا رب! منهنجي دل کي اهڙو آئينو بڻاء جو عڪس کان ڌار نه هجي. عڪس آئينو هجي، آئينو عڪس هجي ۽ جنهن وقت آئينو ٽٽي پئي، تنهن وقت فقط عڪس ئي عڪس رهجي وڃي. آمين ثم آمين.